اي وين ماشي يا جاني؟ ما عاش بكري الزب. ماشي نقول في زي. عم يا عم، ايش لقيت في زي؟ حط في البرويط يزبي اللعب نتاعك. مرقدنا ماكلينا يومين حنا نحوس على عرب الحمار. ما كاش رقاد حتى نسيبو بعد تكون حكماتو الديوانه ولات بحر. Impossible. كان يسرق بينا بابا اللي احنا نسرقوا في الامور ولا لا نسرقوها. اسمع، رد بالك حد يسمع بالحكاية راني نقتلك، فهمتني؟